салом дӯстони азиз, айни ҳол мо дар кӯлоб қарор дорем ва ронандаи мо чуноне ки мебинед мошини худро бо сӯзишворӣ таъмин карда истодааст. 6 адабии баъд гирифтем ва мо худо хоҳад ҳозир баъди як чанд лаҳза пас бо роҳи худамонро идома медиҳем. бо дигар ҷоҳоро сёмка мекунем, наворои хуб пешкаши шумо мекунем. ина бачаҳако дар кӯлоб ки намедонам газони ҳамин паркошона ин боғора дига хел аппараткати медравидаям. ина нигоҳ кунед. дӯстони азиз, айни ҳол мо дар даромадгоҳи ноҳияи Шамсиддини Шоҳин, он дарвоза. хоб дӯстони азиз, чиста на природа. дӯстони азиз, дар баландӣ намедонам гарини баланда иҷа ина перевал дарем. перевал оно перевали Шуробод мегӯянд. Шуробод. ина дӯстони азиз, ина бачаҳако перевали Шуробод даем. О, Шамсиддини Шоҳин. ина бародаро бародаро кати ина ина ова бояд коптер бояд парона сефли дора селфи мошинмон наметова тонировка. ина бачаҳако капитан команда Асадхолов. ина бачаҳако дар перевали Шуробод бо поёнтаракш омадем. бисёр як манзараи бисёрам зебое. ба фикрам сурё меган дига давлатҳоро хушрӯаю туда-суда таъриф мекунанд. ки ба фикри ман ки ҳоли ҷои худмо як ватани худмо як ҷое дора ки ба худо яхе одамо дидагӣ нестанд. яхе давлатҳо надоранд хеле ҷо. ина оз нишон метавонӣ нигоҳ кун. ҳол нигалӣ буда нигоҳ кун. манзарара дидистем. ҳоз бо манзараш майли.
همه خیلی هوای تازه بوی گیاه های نمی علف ها راحت میکنی نفس میکشی اینا ما طوریا الان برو اومده سم اینا اسد شو اینا بچه ها داوجا ثبت کردستن اینا من در اینجا اینا پریوال اینا خدا خواه حاضی بچه ها کراش نبود کنن با بعدی یک چند قفص دیگر ما راهمون رو دوام میتیم سنی درواز با اینم خیلی منظرهای خوشرو با چیزایی که اگر تاریک نشوه میریم نصیب کردگی باشه باز سیومکا میکنیم نشون میتیم خیلی ما دو سه روز همونجا داریم همش اوسپید میکنیم یک روز کمتر هوا تاریک شدیسته اوجه بیگاه شدیسته اینجا با فکریم که اوسپید نمیکنیم همش اینا بچه ها کو یک اینا ساعت 11 شب اینا ما نام اومدیم جوی خوب این اسد شد خنه که این اسد چه خیلی خواه یه مسئول شما خیلی ای ساعت پسکو ریدکی خنکی دا پراسته با کالا نگیرفته نه که همش مایلی همه مایلی میدون یا چی؟ یه تا خدا خونی نفشیدی کو مایلی ای نشینم ده برای نمیخواه همی سهر چه میکنی؟ یا میکن کی؟ سهر میگه ساعتی 8 برای زفت رکنی
صبح بخیر دوستان عزیز ما در مرکز نویه دروازه هستیم و ما کم ترک دیر کردیم اینجا راههای دروازه رو تعمیر کرده شدن راه محکم شد خدا خواهد دازید ماشین رو کم ترک سبک شوه ما میگذاریم بسیار کارهای آبادانی بسیار راهها همه با درجه عالی رفته شده ما خدا خواه حاضر طرفی مرکز میریم بعدا باز دیگر نوارهای جالب برای شما نشان میدیم این حال ما در کارخانه استحصالی در اینجا انتیسپتیک استحصال میکنن محلولی که برای از ویروس و چیزایی که برای که دست تازه کردن در اینجا انتیسپتیک و در این طرف باشد نقاب‌های محافظتی و عینک‌های محافظتی برای وزارت تندرستی استحصال کرده می شود و در اون طرف باشد کارخانه استحصال آبی طبیعی که از همین ناحیه درواز از کوههای پامیر از همین چشمهایی که در اینجا آبهای صاف جاری است در اینجا استحصال میکنند و آبهای بسیار هم فایده بخش است و در اون طرف میبینید اون طرف کارخانه عسل براری است که در اونجا 4-5 نمود عسل رو استحصال میکنند و با تکنولوژی نو تکنولوژی جدید و بسیار هم صفت اعلی دارد و بهترین محصولات ها در اینجا استحصال کرده می شود و در اون طرفی که میبینید این طرف گرمخانه ها هستند در این گرمخانه ها استحصال بودرینگ عین حال علاقه با بزرگی مرکزی ناحیه درواز و ولایت با فروش برآورده شده است و در اون طرفی دیگر استحصال پامیدور که علاقه بستگی است و حاصلش بسیار هم خوب است ممکن بعد یگان 10-15 روز پس 20 روز پس علاقه پخته میرسند و بزرگی مرکزی ناحیه درواز و ولایت رو از محصولاتی پامیدور و بودرینگ تامین میکنند و در اینجا چخیلی که متخصصان گفتن در اینجا لیمو درخت‌های لیمو پرورش کرده می شود که علاقه امسال سال یکم بستی لیمو است و بسیار هم غرق گل بود ما دیدیم و متخصصان گفتن که خدا خواهد یک محصولات خوب و بسیار هم با مردم فایده‌آور خود میرسد و بزرگ مرکزی ناحیه رو با این محصولات ها تامین میسازند و حاضر میرویم از هر یک این کارخانه ها دیدن میکنیم. این دوستان عزیز این حال ما در گرمخانه استحصال بودرینگ در اینجا بودرینگ پرورش کرده شدن ما قرار داریم و بسیار هم بودرینگ ها حاصلشون خوبه و بسیار گل کردگان حاصل خوب انشالله که
Тоҷикистона бо ин маҳсулот таъмин месозанд. соли дуюм баъд аз кушода шудани ин парк мо дар гармхонае ки ҳам лимон ва ҳам дар байни лимон бодринг парвариш карда шуда истоста қарор дорем. иншоаллоҳ бо парвариши бодринг хуб аст. ҳосилгирӣ аллакай шурӯъ шудааст. сеюм рӯз аст ки ҳосили бодринга мо ба бозор баровардастем. бозори ҳам ноҳияро ва ҳам маркази вилоятро бо наздикӣ хоҳем аз бодринг таъмин кард. мо дар гармхонаи ба тарзи гидропоникӣ, тарзи автоматӣ кунонда шуда қарор дорем. соли дуюм аст ки мо дар инҷа парвариши помидорро ба роҳ мондем. соли гузашта чанд намуди аз помидорро парвариш кардем ки ба хулосае омадем ки парвариш як намуд хубтар ба роҳ монем, хубтар мешавад ва барои истеҳсол кардан зиёдтар ва хубтар мебошад. помидори мо аллакай шурӯъ ба вай кардааст. агар аз лиҳози вай нигоҳ кунем қариб ки 1 2 3 4 5 шашумам зина баромадааст. 6 зина ҳосил ба сар баромадааст ки ин барои нашнамои хубашро дар назар дошта барои ҳосилнокӣ ва зиёд шудани ҳосилаш мусоид ва барои бисёр зиёд кардани ҳосилнокӣ хеле қулай аст. ки оле ин то байни ва аст. мумкин ки зинаи болонтар рафтан зинобандиш зиёдтар ҳам шудан гирефт. ҳозир мо дар зинаи шашумаш қарор дорем. ман қадамов наҷибулло, сардори сехи антисептик. тӯли 1 сол аст ки ин корхона кор ва фаъолият мекунад. мо дар ин корхона тӯли 1 сол кор ва фаъолият мекунем. ҳаҷми истеҳсоли антисептик дар як басти корӣ, яъне дар 8 соат аз 2 то 4 ҳазор истеҳсол мешавад. ман амри эмомов эмомҷон сайҷонович, сардори сехи айнак. ҳамарӯза мо аз соати 8 то соати 5 инҷо кор мекунем. ҳоло мо ба истеҳсоли шити муҳофизатӣ машғул ҳастем. ҳамарӯза мо то 1000 дона истеҳсол мекунем шити муҳофизатиро ва аз куҷое ки дархост мекунанд мо ба он ҷо равон мекунем. сехи маска соати кориш дар 1 соат 1000 то 1200 дона маска истеҳсол мекунем ки дар ҳамин тӯли 8 соат як рӯзи корие ки мо дорем зиёда аз 10,000 маска истеҳсол мекунем дар як рӯз.
من تاجپورجا بوبیه در این سیخ به حیث تکنولوژ کار و فعالیت دارم. چقدر که شما دیده ایستادید این سیخ استحصالی آب پامیر اکوا نام دارد که در این سیخ دو نمود آب به راه مانده شده است. یعنی آب 200 میلی لیتر و 5 لیتر و آن آب چشمه که ما استحصال میکنیم از مسافه 1000 متر با واسطه قبرها آبیاری کرده شدند و با واسطه بهترین روند فیلترانی فیلتر کرده شدند و باز در آینده هم نقشه داریم که آبهای 500 میلی لیتر، 1 لیتر و 1 لیتر را به راه مانیم. من شکری خدای اسکندرشاه استخدامکننده همین قشلاق مدت 10 ماه شد که در همین سیخ بند و بست عسل به صفت تکنولوژی کلان کار میکنم. ما در سیخ بند و بست عسل 10 نفر کارگر داریم، 6 نفر زن، 4 نفر مرد. در سیخ ما 15 نمود عسل بند و بست کرده می شود با نمودهای گوناگون و ظرفهایی که هرخیله هستند. مزد مهنت ناز میگیریم، از کاری میکردگیم راضیم و مقصد داریم که من بعدم تاجیکستان را به همین اصلای خودمون در جهان معرفی کنیم و با بازار جهانی همین محصولات را براریم. از حکومت جمهوری تاجیکستان از صاحبکارانی که همین جای کاری برای ما تشکیل کردن مینداری خیش را میرسونیم که این به ما بسیار کمک سخت شد در همین دوره بند و محکم بودن سرحدها که به یگان جایگاه رفتن امکانیت نبود. در همین جا که خود ما میابیم و کار و زندگی میکنیم در همینجا.